الحمد لله رب العالمين الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم العبد عليهم والمغلوب عليهم الضالين اللهم كن لوليك الحجة ابن صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ليومها فلما قاعدا وناصرا ودليلا حتى تسكنه القطعون وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد عجل فرد آل محمد اللهم صل على محمد وآل محمد نعرہ تکبیر نہیں نہیں سراں دا سمندر ہے بڑا ہے وافر مقدار وچ اجتماع ہے اللہ اکبر دا معنی ہوندا ہے اللہ سب کو بڑا ہے تو بلند آواز نال کائنات دے خالق دا نام چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری بر محمد و آل محمد سلام Allah
بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين صلاة مقدور همين
Hey!
ਮੈਂ ਵਤਾ ਦਾ ਇਹੋ ਕੁਝ ਫਾਸਲਾ ਹੀ 70 ਕਲਮੇ ਕੁਰਾਨ ਤੇ ਖੜੀ ਆਈ ਛੋਟੀ ਬੇਣਾ ਦੀ ਸਾ ਬਾਹਰ ਜਿਲੂਂ ਕਣ ਕਰਕੇ ਦੀ ਮਰੀ ਵੇ ਪਿਆ ਮੈਂ ਮਹਿਰ ਨਾ ਹੋਏ ਦੀ میرا کچھ بھی نہیں آئی وقت رات گزر گئی نہیں آئی دوجے دن دوپہر کو آئی نہیں دیا گئی دھوپ تے لاسن کی ساری سجاد کور کہتی ہے کوئی پتری کوئی میرائی ਕੋਈ ਮਹਿਮਾਨੀ اپنی بخشش واسطے رو نہیں میں پیار نہ مر بننا ہے کدا کیسے تے کے بخل نہیں کیتا میں تیو کچھ پڑھ رہا ہوں سن لیا بھرا دیا تے نہیں نو ماری بیٹھی ہے تے اٹھی حق پئی آئی دینا نہیں تھک دیا باوے سو کو بند ہو نہیں تھک دیا دینا نہیں تھک دیا بھوے جتنا بند ہوئے بات پچھو بانی اٹھ دی کیوں گئی ہے کئی جائیں تے ونڈی ہوئی آئے سبیرا دلاش کتم کوئی سچ ہے کتم کوئی سچ ہے ستوئی جا تو بھیرا دا کھپا حسد ہے اچھا کے چمیں دو قلم نے توری یہ سجا ہاتھ میں رہ چاہے چمن لگی ہاتھ نال کوئی جی ظلم دیتھے زمین تے جھٹھی ہے مجبوری آئی بھرا دا سر کوئی نہ زخمی گل تم کیا دیئے کلو کا مارے آئے آون کہ نہیں تا اج رجنا امیا شامی آدن سجاد نفواخ لاشا چھوڑن سید آدھے آجے تلاج کرنیا نہیں آدن وقت جیتے ہیں رو میں نہ سوتے رو تے ظلم کرے سوں حسین دے نمازی پتر نے رکو کی تے شمر سجا ہاتھ چاہے علی دی دھیری تے آدھے مائیں اٹھو میرا یتیم برویسی ترپیل نکلے نکاتلے دا حسین آئی حسین دے بعد اٹھا تے چڑھین پور شماری کی تی سجی سجاد بھیڑ کن گئی سیدہ دے بابے کروں دی بیٹھی ہے بی بی دی گھن آجے تی سکینہ ناوے میں شام نہیں بنی
سيدا دا شمر میری بھیڑ رہ گئی آدھا کہہ دی تنو اجازت نہیں تیری بھیڑ نو میں لیا سا بچی پیو دے کول بیٹھی آدھی ہر بھیڑ بھرا کو ملی ہے ہر ماں پتر کو ملی ہے میں کو نہیں دی ودیا میں کو بھرا نہیں لبدا حوال ہے میرے سامنے واللہ جنا گھوڑے بھجایا نے میں تنے بھرا کو چینے ہیٹ لکایا پیو دا سامنے وائی ہے بھرا دی نکی جی لاش مصروف پت پت چاہ کیا دی ویڈیا نارا لرسے لیندی نہیں ہے پانی ملیا نہیں روندی بیٹھی ہے یہ پیو دا قاتل سامنے آئے ساتھ تاویاں نے جے کچھ چکران دا دین سکینہ دی شمر تجید پہ یہ بھیرا دلا زمین تے سٹ کے پیو دے گل چڑے بہا کے پیو دا لکھیا دے تیرا قاتل آگے دل شمر بچی دی حالت رتھی ہے پچھا والا ہے سکینہ دی ماں رتھا ہے شمر کو خالی آندا بی بی ادی سجاد میں اجڑ گئی ہوں شمر خالی پی آندا ہے میری بھی مر گئی ہے سیدہ دے شمر میری بھیڑ کو مارا ہے آدھے نہیں کہہ دی موئی تو نہیں لیکن گھن آپا میرے امام تُرے لاؤ کے رتھنے بابے دے کول بیٹھی ہے بابے دے گلدہ خون چاہ چاہ کے پھالتے بیٹھی ملے دی ہے آدھی بیٹھی ہے پیدن شام تلگے ونین میں نہوے دی تجھے کہیں دا کچھ نہیں لگ رہ دے رہے ترویشن میں رہتے رہے ساکھا لوگو میں غریب دی دی ہے میرے بابے دی لاش بغیر غسل کفن دے پئی ہے مسافر ہیں تر گئے مسافر ہیں تر گئے میں وقت پہ آدھا مسافر ہیں تر گئے اندھیرہ ہو گئے تیرے بچیاں دی زندگی دراز ہوئے تیری دھیاں بھیڑا دے پردے محفوظ رہن تیرے ویلا دارا دی دھی کڈاڈا مدر پہ آدھا میں پہ آدھا مسافر ہیں تر گئے میری ہزار مجال مسافر ہیں تر گئے تیری مجبور آئی جو بھرا کو دفنا نہیں سکی جتھا قیام کرنا نا خیمے لامنا یا چھاتے بہمنا میرے دو پترن تے میں دوہے صدقے کراؤں مٹی تو جتھا حسین بھی ہی تو بھی رہی ہے جدہ مشکان دے دہانے کھولے نا نا حیوانا کو پلا میں نا آپ ہی پیوے نا خالی پیالا چاہ کے ون کھڑو گیا تے میں کتابت پڑھے آئے آل اول تو حسین دی دھی کو پانی دکھا کے بھیٹ سٹے دیا مل اتنا روسے اتنا روسے جتنا تیرا دل چاہتا ہے پانی دکھا کے ویڈ سٹے دے ہم جی میں تیو کن پیادان تیری جوانی سلامت رہے حسین دی یتیم کو پانی دکھا کے ویڈ سٹے دے تیجے مل پوے ساتھ پی جی نہیں کپڑا سننا کر کے بھرا دیں گی سنیتے بھتری جے دی گردن سے سجادہ کیا پی جی نہیں آکیا زنجیر تب کے نہیں توڑے ہک نماز تارا ہونا پانی سے ہائے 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 کوفہ آیا ترونی عبید اللہ ابن زیاد دے دربار پھوپیاں دی غربت لٹھی ترونی پیو دے مقدس نان الباغی دا لفظ سنیا ترونی کوفہ دیاں اور تم پتھر مارے ترونی کوفہ تو نکلے تے یزیدی فوج دا اکتپاہی ہے جنہ نا ہے حارس اندے پیو دا نا ہے وقیدہ اے ادھا جنہ کوفہ تو نکلے ایسا کو جمع تھی من دا حکم نتا گے جنہ سائے کٹھے ہو گئے ایک سپاہی اٹھ دی کوہانٹ تے چڑھ کے خط پڑھنا شروع کیتا ہے جنہ شام اچھو آیا ہا جنہ اچھ لکھے ہویا جلدی آؤ سالیاں خوشیاں تو آجا رہ پہیاں دے دیئے تو سا عام بندہ نہیں مارے تو سا محمد دا پتر مارے جنہ زیادہ ظلم کرے سی تو زیادہ انعام ملسی یادہ ہی خط دے بعد ساری چار بندیاں دی ڈیوٹی لگ گئی
کوئی کام نہ نسندے رات کو 3 گھنٹے ایک ایک سپاہی پارا رہندا لیکن میں پارے دا انداز پڑھا اے سپاہی دے مٹی تے پیا ہوندا ایک لوہے دا صندوق صندوق وچ ہوندا مارا جل بحرین دا موتی سپاہی کرسی تے چڑھ کے بہ کے پارا دیندا غریب دیاں دھیاں بھیڑا دے دیاں رانیاں ہیں اے دا میں 5 راتاں دے دھریاں قافلے دے حیوان سمجھن ہائے فوجی سمجھن بیبیاں جی میں ہنوں میں سمجھن ہائے قیدی پتر کو ہاں تے لٹا کے سمجھن ہائے کیا تے ہر کوئی سمجھن ہے لیکن ہک نکی جی بچی ہے جے کو نیندر نہیں آندی میں تو دے دیے آسمان کو دے دیے تیادی اللہ اے کرن سمسی اللہ کو کرن نیندرا سی اللہ کرن سمسی اے سپاہی ہے میں سوچے میرے سمجھنے کی بچی کو فائدہ کیڑا ہے میرے جاگنے کی کو نقصان کیڑا ہے جتنا ظلم کروں آسا کو ہٹ کے دا کوئی نہ یاد ہے میں کرسی دے باز تے سر رکھ کے سم گیا بچی سمجھے نیندر آ گئی سا آسمان دے کیا دیے تیرا لکھ ہم دے آج تے سم گئے آج توانی مل دیاں دے دیاں کیویں ودی نبھ دیے سپاہی آدھے میں دے دا پیر پوری اتھائی سا بھرا تے بھدری جا مٹی تے ستے پیا نس جگایا نس بھرا تے پیر چم کیا دیے دعا کریں بابے کو ملن ویندی پئی ہیں پوری تے صندوق دے قریب آئی آدھے بچی باہن دا ارادہ کیتا ہے میں کرسی دے بازو کو سر چاہے بچی رکھا جو جاگ دے بجائے باہن دے بھج پئی ہے میں پتہ کرنے واسطے پچھو دوڑے ہیں جو بچی سمدی کیوں نہیں اتھا کیوں آئی ہے لیکن یاد ہے کڑا بھج سکتی ہے میرے کو میں مرد ہے وہ معصوم ہے میں پانی پیتا ہویا ہاں وہ کئی دی ہاں تو پسی ہے میں کو کہندہ ڈر نہ ہو فوجا دی ڈری ہوئی آئی میں صحت مند ہے مجھے پیر زخمی ہے یاد ہے چند قدم دوڑی ہے مٹی تے بہ گئی ہے میں قریب آیا نکے نکے ہاتھ بن کہہ دی مار نہیں میں بال ناس ہوں میرے بچے جی میری زندگی حوصلے حوصلے نال حوصلے حوصلے نال میں سٹینڈا کھڑا میں پڑھسا کیویں تے تو سن سے کیویں آدھی مار نہیں میں بت ناس ہوں اے سپاہی ہے تے میں آکھے معصوم ہوں میں تے کو نہ مرے آدھی میں کیویں منا جو نہیں مرے دا یاد ہے تیری غربت دی قسم ہے نہ مرے دا یاد ہے جے نہیں مرے دا تے پچھو کیوں آئے اے سپاہی ہے تے پتہ کرنا ہے سمدی کیوں نہیں اتھا کیوں آئی ہے نکے نکے ہاتھ بن کے آدھی نہ مارے تو میں دسے نہیں ہے نہ مارے تو میں دسے نہیں ہے جڑے صندوق کے سر ہے میرا پیو ہے سپاہی آدھے میں کہ بسم اللہ تو آپ چاہ دے جھولی بڑھائی اس کی میں کاری قرآن رکھن دی چاہ پڑھا پیو دا ساکو آتا نال چاہ کے جھولی چ رکھے سمو سے مو رکھے ایک واری آکھے اس بابا بھی سلام لکھے یہ آدھے ہی تلے کر کے تلے کر تلے کر تم کے جانے حسین دی تھی صرف ٹیپ دا شوق ہے صرف ٹیپ دا شوق ہے ون دیکھ جن دی قبر ہوئی جہاں پوڑی زمین ہے جی سو تو صحیح تھا ہائے ہائے سپاہی یاد ہے منہ تے منہ جو رکھے تھے میں سمجھے مر گئی کافی دیر بعد سر چاہ کے دیے تیرا قاتل در منگدا چاہتا میں لہا دے وہاں جی ہوں لہائے میرے آجا کن لکھ دے سپاہی یاد ہے میں کہ معصوما ہوں مہربانی کر سر رکھ چا مت کوئی سپاہی دیکھے تے میری شکایت کرے آدھے سر صندوق کی جو جلدی چاہا ہے جھولی کی اوکھا کٹھے سے سر رکھ کے اپنی قیام گاہ دے پہنچ دیتا ہی نکان کی تھی اس لمت تھے تو حق چاہے بازار اندر بارت رونی بغیر چھت دے قید خانے ات رونی بدماش اپنے بدماش نے ایک رات میرے امام کو سر بھیجا راتی رومن علی بچی کے لگ دی پر میں نے میری چھوٹی بہن ہے آدھے میں ہی دیواستے وکری قید لکھی ہے چپ کر کے زندان ایک والا ہے پوچھا اس پھوپی میری بہن کتے بی بی ادیت سام گئی ہے سید آدھے بہن ستی ہے بہن ستی ہے جگاؤ بہن ستی ہے جگاؤ بی بی ادیت لہو جگاؤ
سجاد يا يوم سكينة لموت بيو هذه رات ودولة وات كوي نمي شامي سيدا بيدا قوارن طرر نكر هذه ظلم كان ارتم مات نرسا سيدا بيدا ميت نبدي بيو تي راست وكري كادا حكومي هذه رونا يجل جل سيارة ليلة برد دار وملات تجيب كل نهي ولا دل بيا كست كوي نيلا نك نك حد بل كيك بي بي جبل كلي أنا بيا بي بيا لما تطلع الكاس من درب تقريبا يا كوساب كلاي لبوي تفاوي چكي اوكي بيلا دي آوي چنگي نبھا گيا آئي آدي اگھنجل سيادا لها میرا نال جل کلم چوری آدي بھیر سمیت کے نئی پوتر دی نو کے سمیت کے چائی جل میں نے پیر دکھ دل آدي میں لکھواری چاوا میں تھک دا تنا لیکن میں نے حق پہ بند
رسیاں ہوئے مادرود ہیں مٹی تے بیگے مطروب فتح تے بھیر